کہ ہک بادشاہ تے اوندا وزیر کتھیں سفر تے ویندے پئے ہن۔ سفر تے ویندے وڳدیں رستے چ انہاں کوں نا ہک عورت دی لاش ملی، جیڑھی ڳاہݨیاں نال سجی تے لݙی پئی ہئی، کل زیور ہی زیور ہن۔ تاں بادشاہ وزیر کول پچھدا پئے بھئی اے کیا وجہ ہوسی، اتنی خوبصورت عورت تے اتنے زیورات نال سجی پئی ہے، کوئی ایکوں دفنیندا ہی نہیں، کوئی چیندا ہی نہیں۔ تاں وزیر بڑے سیاݨے ہوندن، بادشاہاں دے وزیر ہوندن۔ انہاں آکھیا، بادشاہ سلامت، ڳالھ ایویں کہ اے ہک سوداگر دی گھر آلی ہے تے ایندا سوداگر بڑا، گھر آلا امیر ہئی، تجارت کریندا ہئی، ہک شہر اچ چیزاں گھندا ہئی، ٻئے شہر ویچ آندا ہئی، وت ٻئے شہر اچ گھن کے ٻئے شہر اچ، جیویں تجارت کریندن تاجر۔ تاں ہک دفعہ او ویندا پیا ہئی اپݨے تجارت تے، سامان گھدی ویندا ہئی۔ تاں ایں ٹائم تے اپݨے ڄݨے کوں آکھیا کہ میݙے کیتے نا چوانیاں گھدیاں ونڄ، لختاں دیاں چوانیاں۔ تاں او آکھیا، بھئی تاجر آکھیا، سوداگر، بھئی میکوں اتنے کم ہوندن، متاں بھل ونڄن، تاں اے چادر دے پال ڳنڈھ ݙے چھوڑ، میکوں یاد آویسن، بھئی میکوں نا تریمت لختاں دیاں چوانیاں آکھیاں ہن، تاں ولا میں گھدی آساں۔ اوں ڳنڈھ ݙے ݙتی، او ٹر پیا۔ 15 ݙینہہ لڳن، 10 ݙینہہ لڳن، او ٻئے شہر پہنچ ڳئے۔ جیں ویلے اتھاں پہنچے، اپݨا تجارت کیتی سی، سامان شمان ویچے سی، سامان ویچ کے تے ولا جو آوݨ پئے، تاں او رستے چ اوکوں ڳنڈھ ݙسی ہے، اوکوں یاد آ ڳئے بھئی چوانی دے لختاں ݙیوݨیاں۔ تاں او سئیں پچھاں ول پیا، ہک دکان تے ڳئے، دکان والے کوں آکھو جلدی جلدی بھئی میکوں چوانی دے لختاں ݙے چا۔ دکاندار بڑے حضرت ہوندن، او آہدے چو گاہک کوں ونڄاوݨا تاں انہاں ہوندا کونی۔ اوں آکھے، او ہین تاں کونا انہاں کولوں۔ تے اوں آکھا، سئیں بھائی، ہݨے میݙے کول مکین تے اڳلی دکان تے لڳا ونڄ۔ او ٹر پیا ٻئی دکان تے، اتھاں پہنچا۔ انہاں کوں آکھوس، بھئی میں چوانی دے لختاں ݙیو چا۔ اوں آکھا، سئیں میݙے کول ہݨ مکین تے اڳلی دکان تے۔ ایویں آہدے آہدے انہاں اوکوں چنڳا پندھ تھی ڳیا۔ پر پندھ جو تھئے شودے کوں، تاں اڳوں ایویں ویندا پئے، تاں اڳوں ہک ٻیا بزرگ کھڑا تھیا، اوں ݙٹھا۔ بھئی ڄݨا دچو کوئی جاہل ہے، کیا ہے ایکوں، بے وقوف کوں، بھئی چوانی دے لختیں ایکوں کتھوں ملیاں؟ اوں بزرگ کوں سݙا۔ جیں ویلے اوکوں سݙے سی، پچھے سی بھئی توں کیا کریندا ودیں؟ اوں ݙسا بھئی میں تریمت کوں چوانی دے لختاں ڳولیندا وداں، او گھنݨے آئن۔ اوں آکھیا، ڄݨا تے چو کئی بھیڑا ہے، ایکوں تریمت کوں ولا چنڳا ݙتے سی، ایں شودے کوں پتہ ہے کونا۔ اوں آکھیا، جیویں توں ایویں کر، اے فلاݨے موڑ اچ ہک مکاراں دا گھر ہیوی، 150 سال دی ہے مکاراں، تیکوں چوانی دیاں لختاں اتھوں ملسن، ٻیا اتھوں کتھوں وی نہیں ملیاں۔ او سوداگر ٹر پیا، سئیں مکاراں دے گھر پہنچ ڳیا۔ مکاراں نکل آئی۔ اوں ݙسا اوکوں بھئی میں چوانی دیاں لختاں ڳولیندا وداں، تے میکوں آکھے نے بھئی تیݙا اوندے کول ہن۔ اچھا، اوں آکھیا ٻیڑا اندر ول آ۔ او گھر اوندے لڳا ڳیا۔ مکاراں اوکوں ٻلہایا، کھوایا، پلایا۔ ولا اوکوں آکھس، ڳالھ ایویں، چوانی دیاں لختاں مل ویسن تے جیویں میں آکھاں اونویں کرݨا پوسی۔ اوں آکھیا، ٹھیک ہے، اے تاں کوئی مسئلہ ہی نہیں۔ اوں آکھیا، ایویں کر، سب توں پہلے اپݨی ݙاڑھی مچھ منوا۔ اوں اوکوں گنجا گونا کرا ݙتا۔ ݙاڑھی مچھ منوا ݙتی تے چنڳے اوکوں کپڑے تریمتی والے پوا ݙتے۔ تیاری شیاری تریمتی والی ساری کرا سو کرو کے اوکوں آکھیس بھئی تیکوں میں بادشاہ دے گھر پچانی آں۔ اوکوں میں آکھساں، اے ہے میݙی نونہہ۔ میں نویں نویں پتر دی شادی کیتی ہے تے میݙا پتر لڳا ڳئے حج تے، حالات ہن خراب، میں ٻڈھی بندی آں، میݙی نونہہ تیݙے کول ودی راہوے جے تک میݙا پتر حج توں نہیں ولدا۔ تے جیں ویلے ول آسی میں گھن آساں۔ تے توں ایویں کریں، اتھاں انہاں کوں پتہ نہ لڳے کہ مرد ہے، ٹھیک ہے نا؟ تاں اپݨی سیٹنگ نال اتھاں راہوݨا ہے۔ تے جوں ہی 10، 12 ݙینہہ گزرن، 10، 12 ݙینہاں بعد تاں چوری انہاں کوں پتہ نہ لڳے، انہاں کول چوری چوری تھی مطلب میݙے گھر نکل آوݨا ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ او سئیں اوکوں مکاراں تریمتی والے کپڑے پویندی، سجیندی، بݨیندی تے بادشاہ کول ٹر پئی۔ بادشاہ کوں آکھیس، بادشاہ سلامت، میں اے نویں نویں پتر دی شادی کیتی ہے تے اے میݙی نونہہ، پتر میݙا لڳا ڳئے حج تے۔ او جوں ہی 15، 20 ݙینہاں بعد، مہینے بعد، ݙو بعد ولسی، میں ایکوں گھن ویساں، اے تک میݙی نونہہ تیݙے کول امانت ودی راہوے۔ بادشاہ آکھیا، ٹھیک ہے، خلقت کھاندی پئی ہے، تیݙی ہک نونہہ وی کھا گھنسی تاں کوئی مسئلہ نہیں، اے توں ایکوں کھڑا ݙے۔ مکاراں کوں ٹینشن تاں ہئی بھئی جو مرد کوں چھوڑی ویندی آں بادشاہ دے گھر، بادشاہ دیاں دھیاں نونہاں تاں ودیاں ہوسن۔ تے لیکن ہئی مکاراں، اوں سمجھایا چنڳا کر کے بھئی خیال کریں، پتہ نہ لڳ ونڄے۔ بس او کھڑیندی مکاراں گھر ولی آئی۔ جیں ویلے 10، 12 ݙینہہ گزردن، او سئیں جلدی جلدی انہوں چوری بادشاہ دی ایݙی حویلی، عوام آندی ویندی پئی ہئی، ٻاہر رش چوں نکلدی تے او مکاراں دے گھر آ ڳئی ہے۔ ولا سئیں اوہے مرد والے کپڑے پاتے چا، تے او مرد بݨ ڳیا، ہئی جو مرد۔ جیں ویلے کوئی مہینہ ݙو گزردا ہے، مکاراں اوکوں نال لیندی، ہݨ پتر بݨا کے نال گھدی ویندی ہے۔ اوکوں نال لیندی بادشاہ کول پہنچ ڳئی ہے۔ بادشاہ سلامت، میݙا پتر ول آئے، حج کر آئے۔ تے میں آکھیا ونڄاں نونہہ کوں گھدی آواں۔ بادشاہ اٹھی پیا، او ملا، حاجی صاحب سلامت، حاجی صاحب کیا حال ہے، ٹھیک ہے؟ او سئیں پاݨی دی بوتل بھری ودا ہئی، پنڈ شنڈ گھدی ودا ہئی، او ݙتی سی بادشاہ کوں، ایسی تبرک ہیوے۔ حج تے تاں ڳیا کوئی نہیں شودا، اوندے کول جو پچھو نے بھئی او کیویں ہئی حج تے، کتنی عوام ہئی تے کیا سیٹنگ ہئی اتھوں دی عوام کے، او کوڑ بدوڑ جے شے آندی ویندی مریندا رہیا انہاں دے اڳوں۔ او ہئی جو شودا کوئی پہلے دفعہ کوئی حج تے تاں ڳیا ہویا ہئی کونا۔ اوں پچھے مکاراں آکھیا بادشاہ کوں، بس بادشاہ سلامت، بس زیادہ حال نہ گھنو، شودا تھکا ودا ہے، تے ولا کہیں ٻئے ویلے گھنائے چا، تے ہݨ میݙی نونہہ جیڑھے نا او ݙیو چا۔ اچھا، بادشاہ آکھیا، بادشاہ گھر پیغام بھیج ݙتا۔ تریمت کوں آکھوس بھئی او جیڑھی چھوہر کھڑا ڳئی تے او چھوہر کوں بھیڄو، اوکوں گھنݨ آئے کھڑن۔ او ݙیہدے رہ کے نونہہ لبھے ہووے ہا تاں لبھے ہا۔ او تاں ڳئی لڳی۔ او ݙیہدے رہے سی، انوں وڑی پئی ہوسی، جا فلاݨے کمرے وڑی پئی ہوسی، لیٹرین وڑی پئی ہوسی، غسل خانے وڑی پئی ہوسی۔ بھئی میں انوں انوں ݙیہدے تے چو ہووے ہا، او تاں ڳئی لڳی۔ پچھے آ ڳئن۔ او سئیں او لڳی ڳئی ہے سئیں، او شامی تاں ودی ہئی تے او ہݨے ڳئی ہے تے بھڄ ڳئی ہے، کوئی پتہ نہیں۔ بادشاہ مکاراں کوں ݙسا بھئی میں نونہہ تاں تیݙی لڳی ڳئی ہے، نکل ڳئی ہے، کونی ودی۔ او تاں سئیں دھاڑ وو تے پٹݨ رووݨ پئے ڳئی۔ بھئی بادشاہ چھتا تھی ڳئے، میݙی نونہہ کوں ڳال چھوڑیسی، اے چنڳاں دے چو شہیدار کھوالے۔ بادشاہ پریشان تھی ڳیا، بھئی تے چو میکوں تے ذلیل کریندی ہے، بدنام کریندی ہے۔ اوں سئیں مکاراں کوں آکھیا، چپ کر مئی، تیکوں میں اپݨی دھی ݙینا، میکوں ایاں بدنام نہ کر۔ مکاراں تاں خوش تھی ڳئی، اوندا کم ہی ایہو ہئی، مقصد ہی ایہو ہئی۔ بادشاہ سئیں اپݨی دھی دا کوں رشتہ ݙتا۔ حاجی صاحب سئیں نویں پرنیندا بادشاہ دی دھی تے ٹر پیا مکاراں کولوں۔ مکاراں دے گھر جا پہنچ ڳئے۔ مکاراں آکھیا، ڳالھ ہے ایویں، ݙوہانی ہے او جیڑھی پہلی تیݙی ذال ہے، ݙوہانی ہے اے، اے تھی ڳئی جوانی دیاں لختاں تھی ڳیاں، ٹھیک ہے۔ ہݨ توں ایویں کر، ایں ݙوہانی کوں چا اتھیں ٻلھا، لڳا ونڄ توں پچھاں اپݨی پہلی ݙوہانی کولوں، مطلب پہلی تریمت کولوں۔ او ݙوہانی آہدے ہن نا، پہلی تریمت کولوں لڳا ونڄ۔ اوں تے ونڄ ایویں جو فقیر والا لباس بݨا کے، فقیراں والی حالت بݨا کے ونڄ تے پتہ لڳ ویسی کہ او ݙوہانی کیا ہے، کیا سسٹم ہے اوندا۔ اچھا، اوں آکھیا ٹھیک ہے۔ او سئیں بادشاہ دی دھی کوں مکاراں کول ٻلھائی ڳیا۔ فقیراں والا کپڑے پا کے تے مڑکے شڑکے تے او کڑے مڑے پا کے کوئی مونگر شونگر چا چایوس تے ٹر پیا۔ او سئیں ویندا وڳدے جیڑھے 15، 10 ݙینہہ لڳے ہن، او پہنچ ڳیا اپݨے شہر۔ اتھاں جو پہنچا ہے، او گھر نہیں ڳیا، اتھاں ہی فقیراں والے کپڑے تے مونگر تے او پا کے تے سئیں اپݨے گھر دے سامݨے دروازے تے ٻیٹھا ہے۔ دروازے تے ٻیٹھا ہئی، کہیں ویلے تاں ایویں تریمت اوندی ایویں ڳاہݨیاں نال سجی لجی ہوئی، دھجی ایویں چھݨ چھݨ کریندی ٻاہر نکلے تیاری شوری کر کے تے کوئی مونگر چوری دے چئی ودی ہئی۔ چوری دا ایویں گھیو وچ تال کے بݨا کے ݙاڈھا بہترین تے ایویں نکلی گھروں۔ ڄݨے آکھے، رن تاں یار میݙی اے، اے پتہ نہیں اللہ ڄاݨدے ویندی کتھاں پئی اے، ڄلدے ہیں ݙیہدے ہیں۔ بس او ڳئی اے۔ پچھوں سئیں او فقیراں والا لباس پاتی ودا ہئی، مونگر شونگر چئی ودا ہئی، ہئی رات، اندھارے اچ کیا ݙسݨا ہئی۔ او پچھوں تریمت دے ہولے ہولے ویندا تھئے۔ تریمت ڳئی اے تاں اڳوں سئیں ہک یار اوندا ٻیٹھا ہئی، چنڳا مچھل شچھل تے بھڑکیش مڑویس ہئی تے چو بھینس آوی ایویں ٹھینس، چنڳا دمبا ہئی۔ اے دی ݙو ݙو ٻاہیں دے ایویں مچھ ہووے سئیں، ڄݨا ایویں ٻیٹھا ہووے، مچھ کوں تہا ݙیندا۔ جیں ویلے تریمت ڳئی اے، اوں سئیں اوں کول پچھا، اپݨے اوندے یار تریمت دے، بھئی میں توں چنڳا کوئی ڄݨا ہے؟ انہاں آکھیا، سونہہ خدا دی، توں تاں آخری ہیں، تیݙے بعد تاں بس کشے کونی۔ او سئیں گھٹݨ شٹݨ پئے ڳئے، مروڑے شروڑے ݙتوس، اوکوں چوری کھوائی۔ ڄݨا سئیں انوں ݙیہدا کھڑے، سوداگر ݙیہدا کھڑے سئیں انوں چوری چوری۔ اوں چوری شوری کھادی کھودی ولا سئیں جیں ویلے ولݨ the time تھیا، او ٹائم توں پہلے بس پچھاں۔ سوداگر ونڄ کے اتھاں اپݨا ڄݨیاں والا لباس پاتا، اپݨی اصل حالت وٹائی، فقیراں والا، ملنگاں والا لباس لہا رکھا۔ ہاں۔ ساری رات شودے گزاری، دھمی پہنچ ڳیا اپݨے گھر، تریمت کولوں۔ تریمت تاں ایویں دی جو اکھیں نکلیاں ہویاں، آنے نکلے ہوئے ٻاہر، ڄݨا میݙا ول آئے۔ اوں آکھے، سئیں ہݨ اتنی دیر لا ݙتی وی تے کیا تھی ڳیا ہئی؟ تے میں تاں آکھیا ہݨ ڳل ڳئے، نی آندا۔ ٻس جیویں ہئی تھی چکی، انوں پھٹی تاں کھڑی ہئی بدکار۔ ٻس اوں سئیں آکھا ٻس ٹھیک ہے، میں لیٹ تھی ڳیاں تے جیویں ہوندی ہے بھئی کم شم دے پاروں یہ وہ جیویں ہوندی ہے۔ اچھا، اوں آکھیا وت تریمت دا سئیں دی بھرا دی شادی آ ڳئی۔ ڄݨے کوں آکھوس، ایویں ایویں بھرا میرے دی شادی تے تیاری کرو، ڄلوں۔ ڄݨے آکھیا ٹھیک ہے، ڄلدے پئے۔ تیاری شیاری کیتی، ڄݨا ݙٹھی تاں کھڑا ہے اوندے کارنامے۔ تیاری شیاری کیتی، اوں سئیں وت اپݨے ڄݨے کیتے چوری کٹی، اپݨے یار کیتے۔ چوری شوری کٹ کے وت تیاری شیاری کر کے لڳے ڳئے اوندے بھرا دی شادی تے، ڄݨا وی تے تریمت وی، سوداگر تے اوندی ذال جیڑھی بدکار تریمت جیڑھی اوندی ذال۔ او ٻس پہنچ ڳئے اتھے شادی تے، ٻس جیں ویلے راتیں 12، 1 وڄے ٹائم تھئے۔ سوداگر کوں پتہ تھا ہئی ویسی یار کولوں۔ ٻس او تاں سجاڳ پیا رہے، تلوار شلوار کنجی پیا رہے۔ تے او سئیں اٹھی تے پہنچ ڳئی، چوری چا کے تے لڳی ڳئی یار کولوں۔ جوں ہی ڳئی پچھوں او اٹھی کے سوداگر وی نال ہولے ہولے لڳا ڳیا۔ یار کول ڳئی، اوں ایویں دربیلاں کڈھیاں، اوں آکھیا کتی فلاݨی ڈھینگڑی ڈھمکڑی، لیٹ آ ڳئی، چا کے تے اسمان نال ٹنگ کھڑیسیں آ۔ ٻس اوں آکھیا ایویں سئیں ٻس غلطی تھی ڳئی ہے تے ٻس لیٹ تھی ڳئی آں۔ اچھا، اوں آکھیا ونڄ، یار اوندے آکھیا تریمت کوں ونڄ تے مٹکا پاݨی دا بھر آ۔ ٻس او پاݨی بھرݨ ڳئی، ڄݨے کول برداشت نہ تھیا، سوداگر چھکی تلوار تے اوندے یار دا ڳاٹا مروڑ رکھا، تن توں جدا کر رکھا۔ ٻس اوکوں مریندا جلدی جلدی پچھاں ولے، تلوار دھو کے سم ڳئے۔ ٻس جوں ہی تریمت ولے ݙٹھے تاں یار مویا پیا ہئی۔ ٻس او تاں تے چوتھائیں دھاڑ وہ گھتی کہ ہائے وہ میں ہوندی تاں کیا کریندی۔ او جلدی جلدی سئیں گھر پہنچی ہے۔ اوں آکھیا ہوسی تاں ایہو میرا ڄݨا ہوسی، ٻیا کوئی کونی۔ ڳئی ہے تلوار چا کے ڄݨے دے سینے تے ہتھ رکھیسی۔ ڄݨے پیا تاں سجاڳ ہے، ٻس اوں بہانہ مار کے ساہ ایویں روک گھدن۔ جیں ویلے اوں ڄݨے دے ہتھ رکھے سینے تے، ساہ تاں اوندے ہولے ہولے آندے، اوں آکھیا ٻس اے کونی، خدا ڄاݨدے۔ اے ہوویا تاں سجاڳ ہوویا، اے تاں نندرے بالکل۔ لا بھرا دے ہی لڳی ڳئی ہے سر تے۔ اتھاں ہتھ رکھے تاں او تاں پہلے اٹھ ہئی۔ تاں ولا پیو دے تے لڳی ڳئی۔ پر جیں ویلے اوکوں پتہ نہیں لڳا نا، اعتبار نہیں تھیا بھئی کون ہے۔ ولا ہئی تاں ایویں ݙیکھو بے چینی تاں فل ہئی، ٻس سم ڳئی بسترے تے۔ ٻس جوں ہی دھمی تھئی ہے، ڄݨے ولا اوندا جیڑھا سوداگر ہئی، اوندے بھرا کوں آکھے، تریمت دے کوں، بھئی بھیݨ تیݙی کیا تھی ودی ہے، جو ایندے کول پچھاں، اے ہوندی تاں اے کیا کریندی؟ ٻس اوں جیں ویلے بھرا اوندے آکھے نا بھیݨ اپݨی کوں، بھئی توں ہوندی تاں توں کیا کریندی؟ ٻس اوں آکھے، وݙا توں آ ڳئے، قتل تاں تائیں کیتے۔ اوں ویندی کیتی بھرا دے سر تے تلوار، بھرا دا سر لہا رکھیسی۔ شادی خوشی دے چو غمی چ بدل ڳئی، اتھاں تݙی پئے ڳئی، لوک رووݨ پٹݨ پئے ڳئے۔ ٻس ڄݨا سئیں سوداگر اوں بدکار اپݨی رن کوں نال لیندا تے لڳا ہے تلوار چا کے تریمت اپݨی کوں مار گھتیسی۔ مار کے تے اتھاں ڳلی تے گھیل رکھیسی۔ جیویں تاں واسطے اے پئی تھئی، نہ اے پیکیاں دی ہے، نہ ساوریاں دی ہے، نہ اے پیکیاں کوں چھوڑے، نہ ساوریاں کوں چھوڑے، تاں واسطے نہ کوئی دفنیندا ہے تے نہ کوئی پٹیندا ہے۔ اے سئیں وزیر بادشاہ کوں حال ݙتا۔